السلام علیکم ویورز، میں تہاݙا اپݨا بھرا عثمان بلوچ تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ویلا جوانی دا۔ ویورز، اڄ دا جیڑھا ولاگ ہوسی، ایویں مختصر جیہا ہوسی، کوئی 4-5 منٹ دا ساݙا ولاگ ہوسی، تساں سکپ نہیں کرݨا، اینڈ تک پورا ولاگ ݙیکھݨا ہے۔ تے اڄ دا ولاگ جیڑھا انٹرسٹنگ ولاگ ہوسی، کیویں جیویں کہ تہاکوں پتہ تاں ہے کہ میں ہک نواں یوٹیوبر ہاں، تے جیڑھا ہݨ میکوں کمنٹس آوݨا شروع تھی ڳئن میری ویڈیوز تے، جیڑھا میں پچھلی ہک فنی ویڈیو شپ شپ بابے نے کمال کر دیا، میرے جیڑھا یوٹیوب چینل تے موجود ہے اڄائیں، اوں ویڈیوز تے میکوں کمنٹس آئن۔ تے اوندے وچوں ہک کمنٹ جیڑھا نا میکوں اوں بڑا حیران کیتا، بڑا پریشان کیتا اوں کمنٹ میکوں۔ تے لیکن اے کہ مایوس نہیں تھیا اوں کمنٹ توں، کیونکہ لوگ تاں کمنٹ کریندن۔ میری ویڈیو کوں ہر قسم دا بندہ ݙیہدا، یوٹیوب تے مختلف اینگل دے، مختلف طریقیاں دے بندے جیڑھے نا ویڈیو ݙیہدن، ول ہر بندے اپݨی سوچ دے مطابق کمنٹ کرݨا ہوندا ہے۔ تے جیڑھا نا میں اوں کمنٹ توں مایوس نہیں تھیا۔ تے اڄ میں اوندے کمنٹ دے بارے ویڈیو بݨیندا پیاں، تہاکوں میں کمنٹ ݙکھیساں اپݨے ایں ویڈیو تے اینڈ تے کر کے ݙکھیساں۔ جیویں کہ تے میں یوٹیوب تے کم شروع کیتا، اگر تساں کوئی وی کم شروع کریندے ہو تاں اتھے جیڑھا نا ݙو قسم دے لوگ تہاݙے سامݨے آسن۔ ہک ایسے لوگ ہوسن جیڑھے تہاݙے، مطلب، تہاکوں سپورٹ کریسن تے پازیٹیو سوچ رکھسن تہاݙے واسطے، تے وچ ایسی قسم دے لوگ ہی ہوسن جیڑھے تہاکوں سپورٹ نہ کریسن تے وچ تہاݙے تے، مطلب ہے کہ، نیگیٹو سوچ رکھسن۔ لیکن تساں جیڑھا نا انہاں توں مایوس نہیں تھیوݨا، تساں اپݨے کم نال کم رکھݨا ہے تے اپݨی محنت جاری رکھݨی ہے۔ محنت لگن نال تساں او کم کرݨا ہے سارا۔ لیکن اے ہے کہ تساں جیڑھا وی کم شروع کریندے پئے ہو، اوندے واسطے ساریاں توں وݙی سپورٹ جیڑھی ہوندی ہے، او تہاݙے ماء پیو دی ہوندی ہے۔ اگر تہاکوں والدین دی پوری سپورٹ ہے تاں تساں محنت کریسو، تساں انشاءاللہ کامیاب تھیسو اپݨے مقصد اچ، اپݨے جیڑھی تہاݙی سوچ ہوسی یا جیڑھا تساں کم کریندے پئے ہو، اوندے اچ تساں ضرور کامیاب تھیسو۔ تے جیویں کہ میں پچھلی ویڈیو بݨائی ہے، اوندے تے ساکوں ہک کمنٹ آیا ہے، احسن شہزاد، احسن بھائی دا ساکوں کمنٹ آیا ہے اتھے کہ تساں ونڄ کے پہلے ویڈیو ݙیکھسو تاں ول تہاکوں کمنٹ دی وی سمجھ آسی۔ احسن بھائی ساکوں کمنٹ اے کیتا ہے کہ اس سے طلاق لے کے مجھ سے شادی کر لو، اگر بچوں کی خاطر ہوگی تو خود ہی توبہ مانگے گی۔ احسن بھائی، کمال ہے سوچ کوں، آپ تہاݙی سوچ کوں، نائس۔ چلو ٹھیک ہے، تساں ساݙی ویڈیو ݙیہدے ہو تے ساکوں کمنٹ ہی کیتا ہے، برا نہیں لڳا ساکوں تہاݙے کمنٹ دا، ول وی اساں شکریہ ادا کریندے ہاں۔ چلو کمنٹ تاں ساکوں کہیں کیتا ہے۔ اے جیہے کمنٹ ساکوں ویڈیوز تے آندن، لیکن اے کہ اگر کوئی نواں یوٹیوبر میری ویڈیو کوں ݙیہدا پئے تے جیڑھا نا تساں پریشان نہیں تھیوݨا، تہاکوں کہیں وی قسم دا کوئی کمنٹ آوے تے جیڑھا نا پریشان نہیں تھیوݨا۔ اے جیہے کمنٹ نال کجھ نہیں تھیندا تے نہ بندے دی سوچ تبدیل تھیندی ہے۔ تے میں اڄ رات کوں، پہلے میں کمنٹ کوئی نہ ݙٹھا، میں جلے رات کوں گھر پہنچاں تے میرے ابو کݙاہیں کمنٹ ݙٹھا ہویا ہئی۔ تے ابو آکھیا، حال عثمان؟ میں آکھیا، جی ابو جی۔ ڄݨے کمنٹس پڑھے نہیں؟ تے میں آکھیا، ابو جی کوئی نہ۔ میں آکھیا، میں تاں کائنی پڑھے ویڈیو تے کمنٹس۔ ڄݨے پڑھ ہاں۔ میں ڳیاں چینل تے ونڄ کے ویڈیو کھولی ہے، ویڈیو تے تلوں کمنٹس ڳیاں، کمنٹس پڑھاں میں تے احسن بھائی دا جیڑھا نا کمنٹ ساریاں توں اُتے آیا کھڑا ہوئے۔ تے میکوں جناب والا کھل ہی آئی ہے۔ تے ابو آکھیا، ݙیکھ، اے جیہے کمنٹ آندن۔ میں آکھیا، ابو جی خیر ہے، کوئی نہیں، میرا یار دوست ہے۔ میں آکھیا، احسن بھائی ہوں بس ایویں ساݙے نال مذاق کیتا ہے، مذاق اچ ساکوں کمنٹ کیتا ہے۔ انہاں کمنٹ چیک کرو جی، اس سے طلاق لے کے مجھ سے شادی کر لو۔ کیونکہ میں جیڑھا نا اوں ویڈیو دے وچ، مطلب ہے کہ کہیں دی سواݨی بݨا ودا ہامی۔ ہک مطلب ہے کہ ایہو ہوندا ہی ہے۔ ہݨ میں پہلے ہک کوں آکھیا، میں آکھیا، یار برقع تیکوں اڄ پوینے، تیکوں سواݨی بݨینے ہیں۔ اچھا، او نہیں منا۔ ول ٻئے کوں آکھاں میں، اوں آکھیا، نا بھائی، اساݙے اچ کوئی نہیں بݨدا۔ پچھے کیا ہے، قربانی میکوں ݙیوݨی پئے ڳئی ہے، میں بݨ ڳیاں۔ تے او ہݨ جی احسن بھائی ساݙا مذاق بݨا گھدا ہے۔ تے ول وی اساں احسن بھائی دا شکریہ ادا کرینے ہیں۔ تے لیکن اے کہ اساں مایوس نہیں تھئے۔ یار کمنٹ کیتا کرو، لیکن تھوڑا جیہا ساݙی عزت دا خیال کر کے کمنٹ کیتا کرو، اے جیہا کمنٹ نہ کیتا کرو۔ لیکن اے کہ تساں کمنٹ ساکوں لازمی کرݨا ہے، جے جیہا وی کمنٹ کریسو تے جیڑھے بندے دا کمنٹ میرے نوٹس اچ آسی، میں اپݨی اڳلی ویڈیو اچ اوں بندے دا کمنٹس اوکوں پڑھ کے سݨیساں، اوندا ہک سکرین شاٹ گھن کے اپݨی ویڈیو اچ لیساں کہ ایں بھائی ساکوں اے لا کمنٹ کیتا ہے۔ اپݨی میں ایں ویڈیو دے وچ ہی احسن بھائی دا کمنٹ جیڑھا مینشن کریساں، تساں ݙکھایا ہے کہ احسن بھائی ساکوں کیہو جیہا کمنٹ کیتا ہے۔ اوندے توں علاوہ اچھے اچھے کمنٹس وی آندن، ٹیکنیکل طارق دا، جیڑھے ساݙے ریگولر ویورز ہن، او وی ساکوں ݙیہدن تے انہاں دے وی جیڑھے کمنٹ، اچھے اچھے کمنٹس آئے پئے ہوندن۔ تے لیکن اے کہ بس مایوس نہیں تھیوݨا، اپݨی محنت، اپݨی کوشش، اپݨی لگن جاری رکھݨی ہے اساں۔ تے ویورز، انہاں ساراں دوستاں دا شکریہ جیڑھے دوست ساکوں سپورٹ کریندن، ساݙی ویڈیو کوں ݙیہدن، لائک کریندن، کمنٹ کریندن۔ تے اگر تساں نویں یوٹیوبر یا نویں ویور ہیوے، ساݙے ایں ویڈیو کوں ݙیہدے پئے ہو تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو، ساکوں سپورٹ کرو۔ انشاءاللہ تہاکوں ملسوں اپݨے اڳلے ولاگ اچ، کیونکہ ایں ٹائم ساݙے کول ٹائم ہے بالکل شارٹ جیہا، کیونکہ صبح صبح the time ہے۔ ماشاءاللہ لک چیک کرو۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں اپݨے کم تے، تے تہاکوں انشاءاللہ ملسوں اپݨے اڳلے ولاگ اچ۔ اوکے، بائے بائے، ٹاٹا۔